دوستو، السلام علیکم۔ میں سرائیکی شاعر عصمت گرماݨی المنظور نیوز چینل لانچ کرݨ تے ملک منصور کوں ڈھیر ساریاں مبارکاں ݙینداں تے امید کرینداں جو اے سرائیکی وسیب واسطے، ہر محروم طبقے واسطے کم کریسن، انہاں دی ترجمانی کریسن۔ تے انہاں ݙو چار اشعار نال جو ساݙے اندر محبت ہے، وفا وی ہے ساݙے اندر، ادب توں سر جھکیندے ہیں، انا وی ہے ساݙے اندر۔ بس ایں ڳالھوں تاں ہر جاہ تے نسے خود کوں جھکا سڳدے، انا ہوندی جھکا ݙیوں ہا، خدا وی ہے ساݙے اندر۔ والسلام، ٻہوں مہربانی سئیں۔ السلام علیکم دوستو، میں اشفاق سحر بلوانی، سرائیکی شاعر۔ المنظور چینل لانچ کرݨ تے میں ملک منصور صاحب کوں تے انہیں دی پوری ٹیم کوں مبارکباد پیش کرینداں، اور میں انہیں کولوں امید کرینداں ساݙے سرائیکی کلچر کوں وی او اپݨے چینل تے پروموٹ کریسن، سرائیکی کلچر دے حوالے نال کوئی پروگرام وی شروع کریسن۔ ایندے دے علاوہ انہیں پورے علاقے دے دل جیت گھدے نے، چینل لانچ کر کے ساݙے علاقائی مسائل کوں اجاگر کریندے پن۔ اساں انہیں دے بے حد مشکور تے ممنون ہیسے۔ میں ہک سرائیکی شاعر ہووݨ دے ناطے ویندے ویندے جتھاں انہیں کوں مبارکباد پیش کرینداں، اتھاں ہک بند پیش کرینداں موجودہ صورتحال تے کرونا دے حوالے نال، جو میݙا مالک سݨ فریاد ساݙی، ایہا ٹال وبا ساکوں معاف چا کر۔ ہیوی واسطہ سوہݨے مدنی دا، کر معاف خطا ساکوں معاف چا کر۔ کن آکھ کائنات بݨائی ہاوی، ساݙے شہر وسا ساکوں معاف چا کر۔ ہے شام سحر ارداس ایہا، سائیں آپ بچا ساکوں معاف چا کر۔ ٻہوں مہربانی سائیں، محبتاں۔ السلام علیکم دوستو، عبداللطیف فرحت، سرائیکی شعراء دا ہک خادم تے المنظور چینل بݨاوݨ دے اتے ملک منصور احمد صاحب دے بے حد مشکور ہیں۔ انہیں ہک اپݨے علاقے دی عوام دی خدمت واسطے سرائیکی چینل بݨائے المنظور ناں دے اتے۔ امید کریندے ہیں کہ او اپݨے علاقے دی غریب مظلوم عوام دی ہر جاہ دے اتے آواز بلند کریندے رہ ویسن اور اپݨی سرائیکی زبان دی وی تقریباً تقریباً امید کریندے ہیں جو اپݨی آواز انہاں دی بلند کریندے رہ ویسن۔ اور ویندے ویندے کیویں کہ کیا علم تھیوے اوکوں غربت دا، جیڑھا اپݨے ٻال رڄا سمدے، یا ویچ کے خون غریبیں دا، کئی لکھاں خون پچا سمدے۔ چا چساں عیش آرام جو، کل دل دے درد مٹا سمدے۔ پچھوں توں فرحت غربت دا، جیڑھا لنگھݨے ٻال سما سمدے۔